ما چونیا گوشیں کہ ما درو بلوچ یوٹیوبریں، ما یوٹیوب جوڑ کنیں، بیائے مئے چینلاں لائک بکنے، سبسکرائب بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، بلے بازیں یوٹیوبر ہستاں کہ مئے بلوچ براتاں، آ صرف ہمے لوٹنت کہ مئے چینل ءَ یکے لائک بکن، سبسکرائب بکن، منی چینل دیما بروتیں، منا پروموٹ بکن، بلے وت نہ دگہ یکے چینل ءَ رو لائک کن، نہ کمنٹس کن، نہ شیئر کنتی، نہ دیمے رائے دنتی۔ ما ہمے سرپد باں کہ یوٹیوب چینل کہ بلوچ براتاں ہر کسا کہ ہڑ کتگاں، ہرچ براتے کرا کہ یک چینلے روتے، آئی فالوورز اگاں 10اں یا کہ 10,000اں، مارا لائک کنگا یا کہ سبسکرائب کنگا یا شیئر کنگا یا کمنٹس کنگا ہچ نہ بیتیں، ہچ مئے نقصان نہ بی، بلکہ آئی دلبڈی بیت کہ آئی فالوورز ہم بڑگایاں، گیش بیگایاں، آئی کارا، آئی بلاگا، آئی گپاں، آئی ویڈیوزاں لائک ہم رسگیں، کمنٹس ہم کنگیں، مردم اپریشیٹ کنگا انت تاکہ آئی دلبڈی بہ بی، آئی حوصلہ بہ بی۔ آ وتی ہما کتگیں کارانی سرا پراؤڈ فیل بکن کہ من یہ کارا کنگایاں، من یک بلاگے جوڑ کنگایاں، من یک ہر چیزے مئے برات جوڑ کناں یا کہ مئے گہار جوڑ کناں یوٹیوبراں۔ بایدیں یوٹیوبر کہ بلوچ یوٹیوبراں، من ہمے سرپد باں کہ یک فیملی، یک لوگے شکلا بباں و ہر یکے دومیگے ویڈیوزاں بچاریت، آہانی سرا کمنٹس بکنت، آہانی سرا لائک بداں، آہاں شیئر بکنت، دیما راہ بداں، آہاں سبسکرائب بکنت، گڑا ما یکے دومیگے کمکا کت کنیں، گڑا ما یکے دومیگے مدد بیت کنیں، گڑا ما یکے دومیگا سپورٹ کت کنیں، آئی دلبڈی کت کنیں۔ بلے ما چارگا مئے گیشتریں یوٹیوبر کہ ہما کہ یوٹیوب ہستیں، ہما کہ یوٹیوب کارمرز کنگایاں، آ مدام ہمے گپا گوشنت کہ منا سبسکرائب بکن، منی چینل سبسکرائب بکن، وت نہ دگرے چینل رو سبسکرائب کن، نہ کمنٹس کن، نہ لائک کن، نہ شیئر کن۔ باید ہرچ ہما بلوچ برات کہ دگرانی یوٹیوب سبسکرائب کن، انڈین ما سبسکرائب کنیں، پاکستانی ما سبسکرائب کنیں، دگہ یک قومانی کنیں، گڑا ما وتی بلوچ براتاں پرچا سپورٹ نہ کنیں؟ آہانی پرچا پشتا نہ اوشتیں، آہاں دلبڈی نہ دیں کہ آہانی چینل ترا وش باں یا نہ باں، ترا یک لائکے ہچ نہ بیت، ترا یک کمنٹسے ہچ نہ بیت، ترا 5 منٹ چارگا ہچ نہ بیت۔ بیت کن آئی توکا پوریں ویڈیو تو بچارے، یک گپے انچیں بہ بی کہ آ تئی فائدے بہ بیت، یا کہ آ گپ ترا سرپدی بداں، یا کہ انچیں چیزے بگندے تو آئی ءَ تو وت لوٹے وتی وڑا پدا شرتریں ءُ بہتریں وڑے اڈ بکنے۔ بازیں گہار ہستاں کہ آ گدانی ایڈورٹائزمنٹ ءَ دیاں، بازیں گہار ہستاں کہ آ ورگ جوڑ کناں، بازیں برات ہستاں کہ آ بلوچستان ءِ وشیں وشیں ندارگاں یا کہ خلیج یورپ ءِ ندارگاں پیش دارنت۔ بازیں مئے ڈولیں ما دگہ گپ جوڑ کنیں، بازیں وتی میوزکاں پروموٹ کناں۔ تو ہر چی کہ من گوشاں ہستی یوٹیوبر کہ مئے بلوچ براتاں یا کہ گہاراں، بایدیں ہرچ یوٹیوب چینلے کہ آ بلوچانی گیں، انچو کہ من پیسرا گوشت کہ آئی فالوورز اگر 10اں یا 10,000اں، آئی لائک کنگا، آئی سبسکرائب کنگا، آئی شیئر کنگا، مئے دست بایدیں درد مکناں، ما وتی دلا پچ بکنیں و ہر کسا وتی فیملی توکا، وتی ای لوگ توکا ہوار بکنیں، گوں پچیں دلا آئی اپریشیٹ بکنیں، آئی کار ءَ آئی حوصلہ افزائی بکنیں۔ شمئے یک پلے دیگا یا کہ شمئے یک کمنٹسے کنگا، شمارا وش بیت یا وش نہ بیت، آ بلوگ شمارا وش بی یا نہ بی، آ شمئے وتی ذاتی چیزے، بلے شمئے کمنٹس کنگا آئی حوصلہ بی۔ وتی براتانی حوصلہ ءَ مپروشت، بلکہ وتی براتاں حوصلہ بدیے۔ ہرچ فیلڈ ءَ شمئے یک براتے، شمئے یک گہارے، شمئے یک ہمزبانے، شمئے یک سنگتے، یک سنگتے نہ ایں، شمئے پجاروکے یا پجاروکے نہ ایں، بلے بلوچے، یوٹیوبرے، بایدیں ما شما درو یوٹیوبر ایز اے فیملی وتی یوٹیوبراں سپورٹ بکنیں، آہانی دلبڈیا بکنیں، آہاں لائک بکنیں، کمنٹس بکنیں، آہانی گپاں، آہانی کاراں، آہانی بلوگاں دیما شنگ بکنیں، تاکہ عام بلوچ کہ آہاں کہ یوٹیوب نیستیں، آ صرف چاروکاں، آہاں موٹیویٹ بکنیں، آہاں بگوشیں کہ ایشاں سبسکرائب بکناں، گڑا ما دیما شت کنیں۔ اگر نہ، مئے توکا ضد، حسد، کنت، بغض کہ جاگہ کن کہ بس منی چینل ءَ لائک بکنے، سبسکرائب بکنے، و دومی گیگا من مان نیاراں، دومی گیگا من وتی قدے، وتی کیٹیگری مردم سرپد ما، آئی ءَ من لائک کمنٹس نہ کناں، یا کہ کمنٹس کنگا من گوشاں یار من چیا ایشی کمنٹس بکناں، گڑا اے ڈولا ما شما ہچبر دیما شت نہ کنیں۔ تانکہ مئے توکا یونٹی مئیت، مئے توکا ہوری و تفاقی ءَ وتی براتانی، وتی گہارانی، وتی قوم ءِ سپورٹ کنگ ءِ جذبہ مہ بی نا، ما شما ہمدا ایں، ہما کولو ءِ بیل وڑا چکرکی وڑا دیما شت نہ کنیں۔ سو پلیز سپورٹ کنے وتی ہرچ براتا، ہرچ گہارا، ہرچ سنگتا، ہرچ ہما بلوچا کہ شمئے سنگت ہم نہ ایں، بلے یوٹیوب چینل اگاں وتی لنک ءَ را داں کہ منا سبسکرائب بکن، منا لائک بکن، شیئر بکن، اے چیز وتی دستا، وتی دلا ہچ دوست مدارے۔ سلامت باتے۔ اگاں منی گپانی توکا ردی ہستے، من پہلی لوٹاں۔ شمئے برات، شمئے سنگت انور غلام آں۔ بہرحال، اے واٹس ایپ گروپ ہر کتا، ایشی توکا اگاں انچو مردم ہستے، ہر یکی اے سنگتانی چینل سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن، کمنٹس بکن، اے ہم باز انت۔ سلامت باتے۔